አያቸው ወዛቸው እንዴት ያምራል! ቂጣቸው እንዴት ያምራል! ወዛቸው እንዴት ያምራል! እዛው ነው ምንም እንጨቱ ሁሉ ትብለክላ ቲክቶክ ተልቀቂ አያቱ ውዕል ተጠቂ አያቱ ውዕል መሪሮም ናብ ኢትዮጵያ እንዳኸዱ ከዓ ገንዘብ ከፊሎም አሻዓት ከፊሎም ንዓኺ ገዛ የኢትዮጵያ ሴት ጀግና ናት። የኤርትራ ወንድ ታንበረክካለች። የኤርትራ ወንድ ታንበረክካለች። የኤርትራ ሴት ስለቆሹ በናይጄሪያ ስለተቸገሩ ስለቆሹ ሴቶች እየሄዱ ነው። አለቀ። ይሄ ነው ሪሃ የኤርትራ አወዳት መሪሮም ናብ ኢትዮጵያ እንዳኸዱ ናይ ኢትዮጵያ አዋልድ እንዳደቁ እንዳወገሩ ዝመጡ ዘለዉ ምክንያቱም ናይ ኢትዮጵያ ፍርያት ስለዝኾኑ ፍርያት እዮም። ኣብ ቲክቶክ ተሰጢሖም ኣይውዕሉን እዮም። ትሪኦም ኣለኻ ኣብ ስራሕ እዩ ካብ ስራሕ ኣቃቢባ ኣምሲ ወዲዕ ከምድላ እዩ ክገብራ ናይ ኤርትራ ጓል ግን ኣብ ዘይገበረልቲ ሓወኺ ገንዘብ ከፊሉ ዘይገበረልቲ ንዓኺ ነለ ኣብ ኢትዮጵያ እንዳኸዱ ይገድሞም ኣለዉ ኣሻዓት ከፊሎም ዶላር ምን ያህል የእግዚአብሔር معركة ኢትዮጵያውያን ጽቡቃት እዮም መልክዖምን ገለን ራእዮም ናይ ኢትዮጵያ ሰበይቲ ጓል ካብ ንእሽቲ ቆልዓ ትሰርሕ ዶ ራእያ እዚኣ ሓንቲ ፍረ ቆልዓ እያ ኣብ ሆቴል ኢላ ትሰርሕ ኣላ ጅግና እያ ኩሉ ተመርዖ በቃ ሕጂ ትሰርሕ ኣላ ራእዮም ናይ ኢትዮጵያ ኣወዳት ወዲ መቐለ ወዲ ኣክሱም ወዲ ኢትዮጵያ ማሕራ ኦሮሞ ይሰርሑ ኣለዉ ንሪኦም ኣለና ጆን ኤርትራዊ ሓደ ሕሱር ስለዝኾነ ግን በዓሉ እንዳኸደ ገንዘብ ይህቦም ኣሎ የድንቆም ኣሎ በጃኹም ግበሩኒ ንዑ ምሳይ ደቅሱ እንዳበለ እንዳኸፈለ ንጓል ዓዱ ፈንፊኑ ኣብዲውን ሃፍቱን ኣብ ኤርትራ ከርተት እንዳበላ መጪካ ኣብዚ ገንዘብ እንዳኸፈለ ከዓ ይገብረን ኣሎ እዚ በቃ أربعة عينات شريني أتغلي تمدلا يلن حرم أتغلي تمدلا بينك تمدلا أتغلي تعالى حسن أدي خلك لخو أتغلي منها أربعة عينات بسودان تكمل الله بعصر تقرش سينا بقول لك قبل لا تعينك بقول لك سينا بقول لك قبل لا تعينك ودي عيسى أحمد يزبطلو أديها إرهازلا أديها أديكم من يحوطكم من تجنيكم دابا خيو زبال عوسينهم نسخهم قد إثيوبيا نداخدكم شرامت كتكبو ويكا قال كتكبو ندابر ويكا كمزيم تطبقات سريع مزبلعو تتقوايو توعلو لخو أمتايا سنزي تنبتايو أمتايا إيا سماشين ينو أماريا تشالش هذا أنا منش أدامنشي مجمريا أنا مني قالكم دون السمتشان عن سماشين لنجاري ይሄ ሰውዬ ኤርትራዊ ነው። ሚስቱና ልጆቹን ጥሎ ቆሻሻ ስለሆኑ የኤርትራ ሴቶች ጥንብ ናቸው። ወደ ኢትዮጵያ ገባሽ? እኛ ንጹሆች ነን። እኛ ናይጄሪያ አንበዳም፣ አርጀንቲና አንበዳም። እኛ ንጹህ አበሻ ነው የምንመዳው ኢትዮጵያውያን። ገባሽ? ለዛ አንቺ ትወዳለህ እሱ አይፈልግም አንቺ አይፈልግም እሱ አይፈልጋል እሱ ይፈልጋል ገንዘቡን ጨርሽ እሱ አይፈልጋል አረጊት ነው ሉክ ዝምበል አረጊት ነው አንቺ አረጊት ግን አይፈልግም የኢትዮጵያ ሴቶች ንጹህ ነን የሥራ ሰው ነን እያያቸው ነው የኢትዮጵያ ሴቶች ራሱ ሂዶ ኤርትራ ራሱ ኢትዮጵያ ሂዶ ራሱ ከስራ የሚወስዳቸው ገንዘብ የሚከፍላቸው ጽባፍ ማራ ዘይ ትርከብ ቆልዓ ሒስካ ዘይ ትርከብ ምን እንዳናደደኝ ታውቃለሽ? እነዚህ እህቶቻቸውን ጥለው በራብ እኮ እየሞቱ ነው። እናቱ እዛ ጋር ሃሎ እንታይ ዳ ሃሎ በራብ እየሞተች በራብ أدقنت حنسا جان أوتا يوم لك هلو فيديو كفت بلو فيديو زي كفت أوتا يوم ويكا أنا عاي فيديو كفتت تبل الواسع أنا تبل رسع شرمطة
أديها جون هابا نداد جون هابا نداد أريد تقرأ تفنجر جون إيدك يتولى الله فاجأنا أمال تقرأ إيدك إيدك يتولى أنت تقرأ يتولى إيدك ملا تويا جون تمدل لك انجي قبر حقها دق عدها رسحت سلزقونو اليوم دق تقراي صوريات يوم صوريات انا ام صوري اليوم دق تراجل انا غيرهم كمان ايصبقانين حقهم دي شكر الله انت شو ما يا صوماليا انت صوماليا انا هذا نون هذا برغت حسب جون برغت أدل يبنا كلنا زارب بيديها يا حساب ود مريت عارك حساب زاربنا انت على مسؤولك زياد ديرت تصرف زلا ديرت رام صرف ماك قليل يكونن هادو بيغاي عبدي دو كتبرا غبي نيا جون زماني اسو كيتصرف اندي زلو ات حساب بازرنا كيتصرف له مش سلامتاي جا سقي لك ريال ابي لك يا حسخان ات حساب راي تقبلي وديك مش زاربنا هو ما تصرف لا يتبل انا خلي علي انا حساب دفنا حساب كرب انا خلي علي ارترات فلتح عزرنا ندو عزرنا حدا تامي تراهلو تزربنا دا وين كدور زربيه خلاص وتمر كان كدر كذا نقول فلك سمعني ولك بقى ستديكي كتصرفي صبو بزعما انا ادي اتراوت تبع من البات صغي ابي اتراوي دي خدي اتراوي نغين فدنا تزبستخبل دي تبني حميد من 9 سمدات ندا تخاتاتلكس بزعما ادي اترا هيوتا زي توهب ترديات كلاي تقادل واقع تغفل ابشر متنا مزرنا زي تركب ابي اترا زلا عد تصرفي قرب كبرت شباب سمعني نايتو بعد من يا شرمت عيدك من يا شرمت عيدك حسام دزرنا بزعما انا اترا خزام بزعما بزعما اترا انا بزعما ادي ايتوبيا زارب لك وين اتزاربنا حراي بقى زاربنا متبريو امنا نفس خطفت ولا انا انا زاربنا والقسد اسق اغابم نتي بحد نتي بحد غيرك نمنتي تتصرف بلو مجمرك جوني جميرو بولتي يزارب لك يلو تزاربو نجون مجمريا نتحسر ودعتها اطنققو قطف يا دحنا زاربنا دحان انت تاخذك يدي عليه نتودعتها السيون يرترا زلو حسن يرترا جونيو اترى يدفرد فرانس كون زربنا كان عبا يدو تزربنا لانه كنت كان تاخا خصيفو حكي زربك هذا قدفنا نسمع عن غدك حكايه تسمع عن حكي زرب خاين هلو تاخذ بصني حسمي غادي عدي شرطه حكايه زرب دلا اتحرى زربنا حكي سيكا سوك كيقول كاستايتون هلو عركي نورمال جيجاي نظام يتران والكسب تتكلم دابا نوع مودي خاص يتفتاتون اديتات ادي تراغين فلتي ام كحتي ترديات كلا